اللهم اشفنا بالقرآن، اللهم اغفر لنا بالقرآن، اللهم اغفر لنا ذنوبنا بالقرآن، اللهم ارحمنا بالقرآن، اللهم أدخلنا الجنة بالقرآن، اللهم أعذنا من عذاب النار بالقرآن، اللهم نور قبورنا بالقرآن، اللهم نور قبورنا بالقرآن، اللهم نور قبورنا بالقرآن، اللهم وسع قبورنا بتلاوة القرآن، اللهم اشفنا بالقرآن، اللهم أعزنا بالقرآن، اللهم أعزنا بالقرآن، اللهم اشف أولادنا وأزواجنا بالقرآن.